ادا سلام علیکم سنگتا عرضی ٹوکا کنن تو مجالس کھنو علاقہ کوٹ ہزار گنجیا مری کے پے مجالس بھی گنا بادی نے جلات خان ناصر لشکر ہوتا کا مجالس کھنو دا مجالس موجود سنگتا نی فرماش سوری میرا خان فرماش یک سیوا فرماش بازا شباز رزاق شاعر فرماش اشرف فرماش باز آباد میر فرماش باز آباد میر زار فرماش باز آباد امان اللہ فرماش باز آباد شریف فرماش باز آباد یکی گلجان دا فرماش باز آباد ٹھارو فرماش نظر فرماش باز آباد کمانڈو دا فرماش باز آباد گنجلی فرماش دا باز آباد سید گل فرماش باز آباد ادا گنو خے فرماش اولاد فرماش گنو خے فرماش اللہ سدا گنا مشتدہ ہر دم سوالیاں متی مالک مہرانی بادشاہ یمر دے میں ہر دنے جانانی جو ہر چیا قابل ہیں دواج ہیں کھلانی میں عزت پالو ہیں کہ ڈھکو ہیں ایوانی وہ قادر ہے سانا مشاہرہ قومانی سوری مئی زمان بادلے کوکورے بشامی درش برا فدا چانٹا لانگوارے نیست میں ہوئے تعریف ہیں چودی چیتا کشتے میں ہوئے تعریف ہیں دا محبت سچانی پکندگا شوقیاں کہ سکھ مار بٹانی جو تیچیاں بیزارہ منا روشگ ارمانی جو توبہ زیادہ ہیں دا میں زمان رندانی ہے چو امسرو نیلت مار فرماش شیرانی رسنگتاں دوستنوں دا شاہنواز مٹیانی قابل مردنا ورنہ نامانی پول سوچا ہے تی برادر جاپانی منڈاویں ہوشگے ٹانڈا ریجانی بگیے چاندیے پڑزائے برفانی بلسگے بتیے لیزر لائٹانی بصورتاں پرشتگے چنامینی انسانی گسینگاراں بازنا جنب سی روانی بیڑ سو زیوراں ترا گپتگا ہر دمی چمائے خاں بازرا پوراں گو ڈکنی ماہ گو استار دی جمکا گوشانی لچ تو جڑساں وے بگڑ بوتانی تی بوتنی آشاراں اے بینگا برانی پ چکگا جوانتاں درمانا مرزانی پ مت مردمان رسائی سالانی تی کندگاں وشنا دے برام کشیرانی ترونگلیں دتانا دروش میں ہورانی امتا باقیات نے مثالشانی می مالکا پتہ ہے تھی کرز تو گیوانی اس صورتی مردمان تی رحمتاں ٹاہنی من ٹمکو خنو خینا خوشی ایدانی مغرب آزانا کو ہر بگے دھیانانی تو مزلان زیر نامی مائے خان تھارانی ادام مجنا لائلائی پگندگا تھنگانی نے پیغام پھجی تھی نے رابطہ پونانی بیرے جڑے اشتا نے رابطہ پونانی نے ہر میری حال والے نے پیرا ڈکانی وز تھا بازنا مغرست کو ہر دے می شادی تھی ڈکانا درش کو در کوہانی بادی میں روش تو سمل داوا بے افے باغانی کن مشالے تیری باغ ہوش بھی تھا بے افے باغانی برادر کر دے واسک کی لیوانی دل میں تنگی نے رول کا کشتانی تو زورت ما تنگی تو زورت ما سعودی ادا نو کری اربانی سنگ میں کھانے چتر بھوگانی شی وز تھا بل دے موشا نواز نامانی پورا تھا زورا دے ملک نظرانی ملک نظرانی اسرات کا پاکستان میں وطن سیلانی معیشت کا کندو خین دوست وتی شوقانی کات کندرا یہاں چڑل کا چیڑانی جرانی